اے مہروان ءِ بازار ایں۔ اے مہروان ءِ بازار ایں، زگران ایں۔ Irfan Waheed Official YouTube Channel. السلام علیکم، ویلکم، وش اتکے، نمستے، بخیر راگلے۔ من عرفان وحید، شما چارگا عرفان وحید آفیشل یوٹیوب چینل ءَ، چینل ءَ سبسکرائب بکنے، نوٹیفیکیشن واسطے گھنٹی نشان ءَ الما بجنے۔ ایشی ءَ چی بی کہ مئے نوکیں ویڈیو شمارا ٹیم سرا رساں۔ گلیں چاروکاں، مہرواناں، باز وقت ءَ چہ بعد، بقول انگریزانی کہ آفٹر اے لانگ ٹائم، ما مرچی پدا اتکاں شمئے دیما۔ منی گار بوگ ءِ وجہ اے بیتگ کہ ما بیتگاں یک کسانکیں سفرے ءَ شتگاں، بلکہ کسان نہ، سکیں دراجیں سفرے بیتگ، تکا دینے والی۔ ما شتگاں دشت ءَ، دشت ءِ سفر ءَ بیتگاں وتی، اودا ما وتی بازار ءَ شتاں یک چکرے، یک روچے۔ ہما بازار ءِ لہتیں ندارگ ما وتی کیمرہ ءِ تہا قید کتا۔ اور نہ تتکگاں شریں، من شمارا پیش بداران ءَ۔ گڑا بیائیں بریں منی بازار ءَ، اے ویڈیو ءَ پوری سرا بچارے، یقیناً شمارا سک باز مزہ کئیت، شما منی بازار ءَ گندے کہ منی بازار بیچارہ چون ایں۔ بس چاراں بے۔ مہرواناں، قصہ چو اے وڑا ایں کہ من و استاد عامر شی من گون ایں، منی گوما ہمراہ ایں۔ مئے کرا، مئے ملک ءَ ہم بیتا اور، اور اش مزانے کہ دشت ءِ چی چون باں، جو و شیپ چون باں، ہمے واسطہ راہ نیں۔ شہزاد ایں دیما روگا ایں، مارا نی کتگی پادان۔ ما دوئیں ہمشی پادانی شہزاد نیمگا روگا ایں، داں کہ وتی بازارا سر ببیں۔ مئے گوما ہمسفر ببیں، انشاءاللہ بازارا رہیں، پدا بازار شمارا ویو پیش داریں کہ مئے بازار مرچاں بیچارہ چون ایں۔ اے مہروان ءِ بازار ایں کہ ما کسانی ءَ ہمدا بوتگیں، مئے شیانی گوارگ ءِ بازار ایں۔ اے کمو چو دیر ءِ ویو ایں، انشاءاللہ پدا ما کوشش کناں کہ ہرچ لوگ ءِ نزیک ءَ برواں، شمارا آ لوگ ءِ بابت ءَ سرپدی بدیاں، بسمجھائیناں کہ آ لوگ اصل ءَ کئی بیتا، چون چطور نہ۔ اے است کہ اے لوگاں کہ شما گندگا ئے، اے بیتا یک کسانیں پلے، ہما دورا کہ ما ادا بیتگیں، ادا بیتا یک کسانیں پلے و اے لوگ بیتگاں، اے دیمے لوگ بیتگاں لالا عبدالرشید ءِ کہ مرچاں پسنی ءَ ایں، اور اے دیمے لوگ بیتگاں لالا موسی ءِ چکانی کہ مرچاں پسنی ءَ ایں دوئیں۔ اور ادا یک بلائیں کاپرے ہم بیتا، ہمے کاپر ءِ کشا پدا اے پل بیتا، اے پل ءِ توکا ہمے کہ دوئیں درچکاں او اے مچاں یک کنرے بوتا کہ ہمشیانی مرتگاں۔ اے ہمے لالا عبدالرشید ءِ تئی لوگ ءِ چی بیتگاں، لوگ بیتگاں، مئے لوگ پدا کمو، منی وتی لوگ کمو آدیمترا آیاں۔ باقی اے پلک کہ بیتا، اے چونایا بیتا منی پیرک ءِ، اور بلے مکائیں تنی لالا عبدالرشید ءِ لوگ کرا بیتا۔ کیا چہ تو نل سرا چہ آپ اتکا بازار توکا، پارٹی ءَ پدا ہمدا آپ وارتا۔ ادا یک بلائیں گلی بیتا کہ انی درست پرشت و پروشیں آماچ۔ مہرواناں، گڑا ہمشی ما روگا وتی لوگا نیمگا، شمارا وتی لوگاں پیش بداراں۔ اور اے لوگ استیں کہ پرشتا، اے لوگ منی ماما ءِ لوگ بیتا، ماما محمد کریم ءِ لوگ بیتا کہ آ مرچاں مئے گوما گوادرا ایں، مئے کرا ایں گوادرا۔ اے ہمائی لوگ بیتگاں۔ اے بھی ہمائی لوگ بیتا اور اے بھی ہمائی لوگ بیتگاں، اے دوئیں لوگ ہمائی بیتگاں۔ درمیان آئی گلی ایں، پیسرا گلی ئے بیتا ادا چہ، انی پدا پرشت پروش آماچاں درست۔ اے گلی ءَ چہ پدا ما شتگیں وتی لوگا کہ انی اللہ ترا نیکی بدا شمارا۔ اے ما اے دیما چہ گپتگاں۔ آ دوئیں ہما لوگاں کہ من پیسرا پیش داشتاں، اے دیما لوگ پدا ہمشیں کہ مئے لوگاں۔ اے بیتگاں مئے لوگ۔ مئے لوگ اے بیتگاں۔ اے بیتا منی ماسی ءِ لوگ۔ اور اے کہ کوئی پسیلے چی بچتا، اے مئے لوگ بیتا، منی لوگ بیتا، منی مات ءِ، منی کسانی ہمدا گوستا۔ اور اے دوئیں مئے کہیر بیتگاں کہ اے کہیر نام ءَ عاشقان اور اے کہیر نام ءَ پتنک۔ دوئیں کہیرانی نام کہ مئے لوگ کرا بیتگاں۔ او اے پدا بیتا منی چاچا ءِ بان ءَ کہ انگتا آ حساب ءَ تو بچارے، گڑا آ لوگاں چنگا اے لوگ کملکے چو انگتا لوگے حسابا ایں کہ سلامت ایں۔ توکا رو مرچاں توکا چی است ایں۔ دیشیں چاچا پرویز والا بان ءِ توک ءِ لہتے نظارہ ایں کہ شی وڑیں لوگ توکا چی بھی پرشتہ انچوشیں کہ ہچ وڑا چی بیگا نہ ایں۔ اڑے کوہنیں یاتے منی ادا اشی عرفان نام لکھتا۔ عرفان میر علی۔ ہمے کئی زمانگے بارے گپے کہ آ ٹیم بھی مارا میر بوگا سک شوق بیتا۔ نی ہما ٹیم من وتی نام لکھتا ادا۔ اے ہم لکھتا۔ زمانگی چیزانی مئے لوگ پرشتگاں، پرشت پروشاں۔ ما آ بارا چہ در اتکیں، دیمترا روان باریں، دیمترا چاریں، دیمترا مارا چی دست کپی چارگ واسطہ۔ اے منی ماسی لوگ ایں کہ پرشتہ، او اے ما شمارا پیسرا گوشت کہ مئے لوگ ایں، او پدا دا منی یک کنرے ہم مئے بیتگا، بیتا پیسرا۔ چاریں باریں کنرے حال چون ایں، کنرے نیمگا رویں۔ بازار یل داتا، بازار یل دیگا چہ رند چر چون چون رگتا مئے لوگانی دپا رستگاں۔ مئے لوگ بیتا پیسرا دا یار دیاگا چون بدلاں بدلتگاں۔ اے ہمے کنر بیتگ کہ منی پتا ہدا مرزی ایں وحیدا چی کتا، ملا ءِ باگا چی آورتگ گوں۔ اے کنر مرچی بچار کجام حالت توکا انت، برتگ ءَ پدا رو بیچارگا شاہ جتا، پدا ما برنتے، بلے پدا منی خیالا برنتے۔ مئے لوگانی کمو پشتی ندارگ ایں اور اور آ ٹانکی ءَ کہ شما گندگا ئے، آپ ءِ ٹانکی ہمے بوتا کہ آ باگا چہ پیمپ کل کتا، آپ اتکگ ہمے ٹانکی ءَ، اے ٹانکی ءَ چہ پدا بازار مردماں زالبولاں سرے سرا آپ برتا وتی لوگاں سر کتا۔ او اے کہیر ءَ کہ شما گندگا ئے، اشی ءَ شما واجہ کہیر، یک مقدسیں کہیرے سرپد بیتگیں مئے بازار توکا۔ اشی ءَ انشاءاللہ نزیک ءَ رواں، پدا شمارا اشی بارہ ءَ گوشاں کہ اصلا اے کہیر ءِ قصہ چی ایں۔ ادا لہتے مردم بھی اتکا، زگرانہ ایں اور زگرانہ واسطہ یک چیے بستگ ئے۔ زگرانہ ءِ دپا یک کسانیں اللہ تعالی نیکی دے چاپڑے بستگ ئے۔ سریں پدا چاریں باریں کہ مردم کائیں تو چاپڑا چیے گے۔ چوگان واسطہ چاپڑا بستگ ئے کہ مردم کائیں چوگان ءَ۔ پرچہ کہ زگرانہ و ہمدائیں مردمانی زگرانہ ایں۔ مہرواناں، ما کہ واجہ کہیر ءِ نام گپتگا کہ من گوں مدام مقدس سرپد بیتا سک باز کہ ادا بزرگ اتکگاں، ما مئے پیرینانی دوراں انچو گوشتگ کہ ادا بزرگاں اتکا ادا عبادت کتا، ذکر الہی کتا۔ نی ہمے واسطہ اے کہیر است کہ ادا یک کسانیں چیزے توکا کتگے، پلی ئے، پل چوکا نی ادا چہ کپتا۔ بلے مئے باریگاں ٹیم بازار ءَ کہ ما ہمدا بوتگیں، کہیر سلام، اے چی سلامت بیتا پل۔ اے کہیر نام کتگیں واجہ کہیر، بزاں کہ ہما کہ بزرگ استاں، آیاں مردم واجہ گوشاں۔ ہماہانی کہیر، ہمایانی نندگ جاگہ، ہمایانی عبادت جاگہ، عبادت گاہے بیتا۔ اور ادا پدا اش کہ ادا بسکوٹ چیز مردم کائیں دور دینت، ادا چو دیت کنے کہ ادا زمین سرا بسکوٹ کپتگاں، مردم کائیں ادا مورانی واسطہ، مرگانی واسطہ بسکوٹ دان ریچاں کہ ادا مرگ و مور ادا بیاینت، ادا ورنت، مردمانا ثواب رسی۔ ای ہمے واجہ کہیریں کہ ما شمارا پیسرا گوشتگا کہ ادا واجہ کہیر نامے یک کہیرے ہست کہ اشی ءِ چاریں نیمگا مردماں پل توکا کتا و مردمانی ہمے عقیدہ بوتا کہ کسانی ءَ چہ پیرین دورا ہما ٹیم ءَ ادا بزرگ اتکگاں، ادا عبادت کتگیں۔ بزرگانی عبادت جاگہ بیتا اے کہیر بن۔ نی ہمے واسطہ ادا چہ ڈنا کاپرے ہم بنائینتگے۔ اے راہ ادا چہ مردم درکایاں رواں۔ ادا چہ مردم درکایاں و آ کہیر، آ چیئے کاپر چیرا مردم نشتگاں۔ کاپر چیرا مٹے ہم بیتا، چونکہ انی ادا نہ ایں، باریں چتو بیت، کیا شاٹ جا چونکو، کیا اللہ عالم، بلے پیسرا مٹے ہم بیتا کہ ہمدا مردمے اتکا ادا چہ آپ وارتا، پرچہ کہ اے دیما دکہ دیر کورا آ دیم بازار استیں و اے دیما بھی ہمے وڑا کمو دیر بازار استیں، ہمے واسطہ ادا گوزوکیں مردمانی جاگہ ایں، پرچہ کہ اے راستے کہ بلا روتیں، راہ بلا کپکارا۔ نی راہ سرے دا یکے کہتے تنیگ بھی ہمے مٹا چہ آپ وارتے، ہمے سہولت واسطہ مردماں ادا یک مٹے کتا بیتا۔ ہما زمانگا اے مٹ ہمدا ایر بوتا۔ نی گڑا رویں کمو ڈن ءِ نظارہ شمارا پیش داریں کہ ڈن ءَ اشی دگہ چی چی استیں۔ اے ہمے کاپر چیریں و اے مٹ جاگہ ایں کہ انی مردماں دان مان کتا، بلے چون ادا مٹ ایر بیتا کہ ادا مردماں، رگوزی مردماں ادا اتکگ و تنیگ بوتگاں، آپ وارتا، یکے دم برتا، ہمدا نشتگاں دم کتگے۔ نی ہمے واسطہ اے بنائینتا بوتگے۔ اور اے پدا ہمے کہیرے روگ ءِ راہ ایں۔ ادا چہ بنائینتگے تاکہ آئی توکا روئے۔ اور اے مٹ جاگہ ایں کہ انی ادا دان ایر کتگ انت کہ مرگ بلے دان وراں۔ اے مہروان مئے بازار ءِ زگران ایں۔ دو زگران چونی جنرلی دو زگران بر جاگہ ایں، جنینانی زگران بوتا اور مردینانی زگران بوتا۔ اے بازار زگران ایں۔ کہ زگران ءَ چہ مئے بازار، پدا مئے لوگ اینگرا آیاں۔ و اے بنائینتگے کہ دبی چوگان سال سرا بنائینتگے کہ شی برز برز لائٹ پر کناں، درمیان پدا شی چوگان بی، توکا بھی برز لائٹ پر کناں، توکا چوگان بی پدا۔ اے ہمے واسطہ ایں۔ اے پدا اے بازار، مئے بازار آئیں، پدا دومی بازار لوگ جاگہ مردمانی کاپر۔ تئی ماشاءاللہ چم تیز ایں، کورونا تو دمانا گندے۔ اے واجہ اول ڈگار اش نام ایں۔ کورونا بچ پہ مفت تو آورتا۔ چیا کورونا بارے چکا کورونا۔ کورونا واسطے نے۔ مہرواناں، اے مئے بازار قبرستان ایں کہ منی پت وحید جان ءِ قبر ہم ہمدا ایں، بلے چونکہ من وتی ہما قصہ ءِ تہا ہم اے گپ نبشتہ کتگ کہ من وتی پت ءِ قبر نہ دیستہ، چونکہ قبرستان ہمیش ایں، ادا بازیں بازیں کوہنیں کوہنیں قبر است کہ ادا مئے نیمگا قبرانی سرا نام لکھگ ءَ۔